اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليڪم ويورز اسان هن وقت موجود آهيون ڊسٽرڪٽ سانگهڙ ۾ ۽ علائقو آهي دلور موري جتي حضرت خير شاهه رحمة الله عليه جو ملاکڙو آهي ۽ ان ملاکڙي جي ٻي ڌمال آهي ۽ اسان جا مهمان خاص ۽ اسان جا پني پيارا دوست محبوب دوست ادا سفر خاص ڪيلي به پهتا آهن اسان جو ملاکڙو ڏسڻ جي لاء ٽنڊو ڄام کان ۽ توهان به اسان جي هن ملاکڙي کي ڏسجو ۽ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪجو لائيڪ ڪجو شيئر ڪجو لک لائق لک ٿورا اچو ته توهان کي ملاکڙي جي ملاکڙي ڏانهن وٺي هلون. ادا شوري جو چوڻ آهي ته جيڪو ڏنڊا کائي ٿو بمبرن سان ياري ٿو رکي ۽ کٽياڻ اسان سان سمون ٿي پيا. هيڏا باجاڻ ۽ راشد کٽياڻ هيڏا اسماعيل منگيو. هيڏا ڍولڻ ملوکاڻي نذير سماڻي. ڍولڻ ملوکاڻي ۽ وري سماڻي يا چانڊيا وا هاڻ تنهنجي مرضي آ تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي. هيڏا بالم ڀيل عبد چانڊيو اجي ممتاز چانڊيو امير. لڳي ويو پريان ٿيو ڏئي ڏيو ميدان ۾. ملا پهرين مقام سستا قتل ڪو ڍولڻ ملوکاڻي جو غفور چانڊيو ڀيل ۽ چانڊيو ملا پهرين مقام سستا هوڏا مڱريو ۽ مري چانڊيو ۽ ملا ادا پاڻي پکالي جتي هجي پاڻي کڻيا وا چانڊيا وا وا ڀيل وا ڀيل ۽ چانڊيا مقابلو جاري آ ڀيل وارا به گهڻو چانڊيو بچي پيو وا چانڊيا وا چانڊيو وا ڀيل وا لڳاتار ڀلا لڳاتار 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 واه بابا واه اي چاندي ڀلي جوڙي سيد پپولا ۽ گلباز ابڙو شوقين گيا جوڙي جي کيل. ادا ڀيلو سندا دا ڏين پنهنجا آهن واه واه مري واه مري ۽ جھلڻ هيڏا جوڻيجو ۽ مري واه جھلڻ واه جھلڻ پڪي ۽ مري گي مري پچي پيو. اڄ سي صادقي جا ۽ گل پار منگرو ڏيڻ واري ڀلي جوڙي آ واه مري واه مري ۽ جھلڻ ملڪ پهرين مقام شخص قدر ڪيو اسماعيل منگرو بالم ڀيل جو ممتاز چانڊيو واه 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 جھلڻ واه جھلڻ ۽ مري ادا پي ميڊيل جي مٿي نه کڻي هنڌ بڻايو ڇا ٿو ڪري يعني ته ولو نه پئي نالي ولو نه پئي نالي قدر کي بالم ڀيڙيو ممتا چانڊيو محمد اسماعيل مڱريو بجلي پهلوان. ها بيٽا فقير پريم ڀيل لڳي تاري فقير پريم منا لڳي تاري لڳي تاري هيڏا جھلڻ مري. ادا يا دوست 50 50 ڏين پيا مڱڻي جي مولوي صاحب الله جھلڻ ۽ مري ڀلي چوري آ پيري جوڙي جي وار اچن جھلڻ آ جھلڻ ۽ دادن مري ڏاڏو افضل شيدي واه مري واه واه مري جي ڪارگري ڪجي ٿو بجلي پهلواڻ جو ۽ ممتا چانڊيو واه ادا ملي نه پيرو هاڻي ڏسو ٽيم ڪونهي ڪو ڪيترا مل ويٺا آهن واه واه مل کي بادل واه مري واه لڳي تاري مري واه هيڏا ٽول. واه جوڻيجا کنيو انگڙيون. واه مري واه مري ۽ جوڻيجو ادا بس ادا بري فقير بري. بنا ادا گلباغ ڪمرو شيخ سعد خليفه سائين جانب شاهه فرزند آ. صابرين سيد صادق ادا ڪرسيون اڃا ٻه ٽي خالي پيون آهن دوستو ڪيتري عوام آ خدا جو قسم آ يار 50 رپيا ڪهڙي ڳالهه آ مهرباني ڪيو سيد خير شاهه صدقي ويو چڱو ويچارو غريب آ ڏاڏي امجد شيدي جي 500 رپيا پلا خان ۾ شورو تي امير سنگھ ڪمري تي ڏاڏو امجد شيدي اها جوڙي ڀلي آ بل اهڙي انشاء الله تعالي انهن تي بل ٿيندو ٻئي ڀلا پهلوان سيد صادق علي شاهه ۽ گلبهار ڀنڀرو ٻئي نوجوان واه ڀنڀرو واه ڀنڀرو ۽ سيد ڏسو ٻنهي جي جوڙي واه سيد واه سيد ۽ ڀنڀرو ٻئي نوجوان سيد صادق علي شاهه ۽ گلبهار ڀنڀرو مطلب پهرين مقابلو شرط آ اکيون کولي عمل ڏسو واه ڀنڀرا واه ڀنڀرو ۽ سيد ٻئي پاسي تي ڀلا اکيون کولي بچي ويا واه مري واه واه سيد واه سيد ڀنڀرو ٻئي نوجوان واه سيد واه ڀنڀرا ديا لڙي تاڙي لڙي تاڙي لڙي تاڙي ڀلي جوڙي ويا. سائين صادق علي شاهه ۽ دلبهار ڀنڀرو، هيڏي ضمير شيدي ۽ راشد کجاڻ، هي به ڀلي جوڙي آ. سائين صادق علي شاهه هي سائين جانب شاهه جو فرزند آ ۽ هيڏي دلبهار ڀنڀرو، هي ٻئي رستم آهن، ڀلي جوڙي آ. سائين صادق علي شاهه، بابا برا آ پٽ. هي ڀلي جوڙي آهي پاڻي پيئو. کول جتي سوداگر سرهاڻ جا. اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ جا. اجايو نه رول عطر اڳيان اڻ ڄاڻجي. جنهن کي خوشبوء جي سڃاڻپ هوندي ان کي خوشبوء جي قيمت جي به خبر هوندي. هي اهي پهلوان آهن جيڪا باقاعده زورن تي ۽ باقاعده پنهنجي شيزوري پنهنجا انگ اکر ڏيکاريندا آهن پنهنجي طاقت آزمائي ڪندا آهن ۽ پنهنجي شيزوري ڏيکاريندا آهن. توهان سڀنن سان منهنجي گذارش ته ههڙي پهلوانن تي سئو، 200، 500، 1000 بل ٿيڻ گهرجي، ڇو جو جڏهن بل ٿيندو آهي هنن پهلوانن تي ته ائين سمجهو ته انهن پهلوانن جي حوصلا افزائي ٿيندي انهن جي جذبي ۾ وڏو زور ايندو آهي. جتي سوداگر سرهاڻ جا، اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ جا، اجايو نه رول عطر اڳياڻ ڄاڻجي. لڳي سيد رکيو 500 رپيا ڏنو ويو. هاڻ بيٺو آ نالائي پهلوان رڪشا جو راهب جبر پهرين ڏينهن ۾ ڀلو پهلوان لڳي. رڪشا جو رهائشي آ پير ۾ ڌڪ لڳل اٿس. نالائي پهلوان راهب جبر بيٺو آ سيد صادق علي شاهه. بل بنڀري تي ۽ سيد تي گلبار بنڀرو. 500 رپيا بل آ سيد تي ۽ بنڀري تي. ڏاڏي امجد شيدي جو. ۽ هيڏا لالا حيدر به گڏ پهتل آ. ملائيشيا انهي پاڻي ۾ سيد رحمت ٿي ويندي. ۽ قدر ڪيو بالم ٿي رهيو هيڏا سيد صادق علي شاهه گلبار بنگلو ٻئي نمبر تي ڀلي جوڙي آ. واه سيد واه سيد ۽ بنگلو. سيد ۽ بنگلو واه بنگلا واه بنگلو وارا به ڪري سيد بچي پيو واه سيد واه سيد ۽ بنگلو بل پهرين خدا شرطا اهو ڪير نه ماري واه سيد واه سيد وارا به ڪري بنگلو بچي پيو بنگلو ۽ سيد واه بنگلا واه بنگلي جو حملو جاري آ سيد بچي پيو واه بنگلا واه سيد وارا به ڪري بنگلو ڇڏائي پيو واه سيد واه سيد ۽ بنگلو بل پهرين خدا شرطا اشو ڪري قيامت جو واه بنگلا واه بنگلي جي زوري ۽ سيد جو بچڻ واه واه سيد واه واه سيد واه خدا جو قسم آ سيد صابرين آ سيد واه ڀرپور تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه سيد صابرين آ سائين جانو شاهه. مير صاحب واپاري برادري جو سڀني جو آئون ٿورائتو آهيان جيڪي ملازمن شريڪ ٿيا. واه شورو اعظم رو ملڪ شروع ٿي وئي ڀلي جو ٻئي نمبر جي انعام جو سائين صاحب شاھ جو 500 روپيا عبدالله ڏاڏي انڪل جو ڏاڏي انڪل جو 500 روپيا انهن تي 500 روپيا سائين جو ۽ گلبار جو هيڏا لالي جو بجلي جو وادن هولا لالا حضرت پٺاڻ پٺاڻ شڪيلن بمبرو ۽ شورو ٻئي ڀلا پهلوان واه بمبرا واه بمبرو ۽ شورو ٻئي هڪ ٻئي وٽ ڪندو رهيو آهن پاسي پٺيلا رکڙي ميڻي بچي ميڻ واه بمبرا واه بمبرو ۽ شورو ضلعي سانگهڙ جو قلعو ۽ ٺٽو. واه واه شورا واه انعام ڏيو سائين صاحب شاھ کي ادا دوستن سان راشد کٽاڻ ملي پيو واه شو واه واه بمبرا واه بمبرو واري ڪشي جو شورو بچي ويو شورو ۽ بمبرو ٻئي ڀلا پهلوان انعام ڏيو سائين صاحب شاھ کي. واه بمبرا واه بمبرو ۽ شورو ٻئي ڀلا پهلوان. اڳيان ڪهڙي ڳالهه آ خدا جو قسم آ. هيڏا خان شورو مير سندن جو ٻئي ڀلا پهلوان حضرت ڏنڀري جا ۽ شوري جا ٻئي نوجوان هلي پهرين مباشر ٿا اکيون کولي عمل سي واه ڏنڀرا تجربي شوري سائين جي انعام جو شابسي آهي. واه ڏنڀرا واه ڏنڀرو پٽ جو شورو بچي جو شورو ۽ ڏنڀرو هلي پهرين مباشر ٿا واه شورا واه شورو ۽ ڏنڀرو ٻئي نوجوان. واه واه شورا واه شورو جي زوري بمبرو حملو واه بمبرا واه بمبرو ۽ شورو ٻئي پاسي پسيڙا اٿي ميڙي بچي وڃن قدر جو سائين ساڻ سيد واه بمبرا دفعي ٽاڪي پير ۾ چارئي ڏينهن ملون ٻئي ٻئي تي سيا واه بمبرا واه بمبرو جي زوري ۽ شورو بچن واه شورا واه هٿ نه پيا اڙي تاري اڙي تاري. ڪن کي انعام ملي پيو مون لائوڊ آ رهيو هو پوء نه آيو پوء شايد منهنجو نصيب اهڙو آ. خانوند شورو ۽ مير حسن گگرو هي ڀلي جوڙي آ هي بي زور جي باقاعدي گگرو ۽ شورو هيري ضمير شيدي ۽ راشد کجاڻ هي ٻئي ڀلا پهلوان آهن. پهلوان مير حسن گگرو واه بمبرا. بمبرو ۽ شورو مل پهريان مقابلو سخت آ جوڙ ٻيو. نعره حيدري واه بمبرا تنهنجا چاچا واه بمبرا واه شورا تنهنجو بچڻ واه بمبرا تنهنجي زوري اها زوري اها آهي زوري. واه واه شورا واه شورو ۽ بمبرو مل پهرين مقابلو سخت آ واه بمبرا تنهنجو مقابلو واه شورو بچڻ واه شورا واه شورو بچڻ ٻيو بمبرو واه بمبرو پاسي ڪٿي. پاڻ وٽ شيون به آهن، هڪ قرآن ٻيو فيض، انهن کي پاڻ ڇڏيو ته پاڻ وٽ مڇر به آهن، هر شيء آهي. ناظرين هي مل دوباره ٿي رهي آهي هي مل گهٽجي وئي هئي. هيڏانهن بمبرو ۽ شورو مل پهرين مقاصد تا اکيون کولي ويس، 500 رپيا ملا ڏاڏي جو. چاچا پير نور حسين مون ڏي انعام موڪليو آ ٿورا ادا چاچا پير پيو ڪلهه ڪو ڪم سبب ڪون پيو ته وا بمبرايا بمبرو ۽ شورو ملڪ پيري نما ستا بمبرو حملو جاري آ شورو بچي ويو وا شورا وا شورو ۽ بمبرو وا بمبرايا بمبرو شورو ۽ بمبرو ملڪ پيري نما ستا اکيون کولي عمل سي وا بمبرا جي بچڻ وا شورا پي حملو جاري وا بمبرايا بمبرو جا ٺٺنا ڦسايا وا بمبرايا ادا ڀلا پڙها مڙي سيد اياز شاھ تي ڀيل ۾ رهاڻ ڪيو مون سائين ڪپڙا لارايا ٺاهه ٺاهه. جتي سو. سوداگر سرهاڻ جا. اتي خوشبو کول، جتي سوداگر سرهاڻ جا. اجايو نه رول، عطر اڳيان اڻ ڄاڻ جي. جنهن کي خوشبوء جي سڃاڻپ هوندي، ان کي خوشبوء جي قيمت جي به خبر هوندي. هي اهي پهلوان آهن، جيڪا باقاعده زورن تي ۽ باقاعده پنهنجي شهزوري، پنهنجا انگ اکر ڏيکاريندا آهن، پنهنجي طاقت آزمائي ڪندا آهن ۽ پنهنجي. قدر وارا ڪم ٿيا کٽا خريدار، هيري ۽ جواهرن جي ڪي سالڪ ليندا سار، جيڪي لوهه ڪٽين لوهار، تن کي ڪهڙو قدر سون جو. توهان کي مولا سائين ڪروڙون عزتن سان نوازي. باقي منهنجو هڪڙو عرض آهي ته. قدر وارا ڪم ٿيا کٽا خريدار، هيري ۽ جواهرن جي ڪي سالڪ ليندا سار، جيڪي لوهه ڪٽين لوهار، تن کي ڪهڙو قدر سون جو. توهان کي مولا سائين ڪروڙون عزتن سان نوازي. باقي منهنجو هڪڙو عرض آهي ته. قدر. اهڙي وزير شباني. حاجي ڍوليو ٿو گرکي. هلائي چون ۾ ڏپڻ آڏي حاجي ڍول تي وقت ڪوروا ته ڪورو سوڪت سيدي سائين سوڍل شاھ سيدي ۽ کجاڻ هيڙي گلبهار مري ۽ بجري هي ڀلي جوڙي آ. راشد کجاڻ ۽ ضمير شيدي هي پهلوان مير حسن ٻٻريء کان گرکو هي پنهنجي رشتي مان سانگهڙ ضلعي جو قلعو پهلوان آهي. پهلوان مير حسن ٻٻرو، راشد کجاڻ ۽ ضمير شيدي. تڏهن راجا اسان جو آمختيار 500 رپيا پندا. واقعي هيڏانهن لالي جي پندا بجلي ۾، هيڏانهن ڪجل ڪي پنڌري جو عملو خان جو. انعام جو چڪور پنڌري، هيڏانهن شيدي ۽ کچياڻي مقابلو، ٻئي ڀلا پهلوان آهن. 500 رپيا پندا نڪي هجي ڏاڏي جو، ڏاڏي امجد شيدي جو. انشاء الله تعاليٰ ڏاڏو هزارن جي خلاف ٿيندو. ڏاڏي جا ٿورا ٿا آهيون ۽ وڏي امر خان جو. اٿي پئو، کچياڻ ۽ شيدي بڙي پسي نڪا سگهتا. اکيون کولو بس، تاجر گامي سنگهه وڙهيو ۽ چڪور ٻڌريو. ڀولڙ ملو کڻيو. وا شيدي وا شيدي ۽ کچياڻ مل پسي نڪا سگهتا. اکيون کولو بس. وا. مل پهرين جوڙ ڏيو. وا وا کچياڻ وا کچياڻ ۽ شيدي. وا هٿ گهڙا ٿيا، هٿ گهڙا ٿيا لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. تاجر ڪي پٺي جو ۽ چڪور جو. انگ جو ۽ ميسڻ جو ۽ ڀولڙ مل خان جو استاد غلام علي شيخ جو. هيڏانهن شيدي ۽ کچياڻ ڏاڏي امجد شيديء جو 500 رپيا بل آ. وڏو لال جهان خان جوڻيجو صاحب جو عام اختيار آ. توهان جو بل ٿيندو. اها جوڙي به ڀلي آ. واه واه شيدي واه شيدي ۽ کٽياڻ قدر ڪيو ميسر بند رهيو چڪور بند رهيو ڀولو ملهايو واه کٽياڻ واه کٽياڻ ۽ ضمير شيدي ٻين ڀلي ڀلي جوڙي آ واه واه کٽياڻ واه کٽياڻ وارا بچي پيو شيدي وارا پيو ڪري واه شيدي واه شيدي ۽ کٽياڻ ملڪ ڀلي مڪا شمسا واه شيدي واه شيدي ۽ کٽياڻ ڏسو ملڪ شيدي جي ۽ کٽياڻ جي واه کٽياڻ واه کٽياڻ ۽ شيدي ملڪ ڀلي ڪري شمسا واه شيدي واه شيدي وارا پيو ڪري کٽياڻ بچي پيو واه شيدي واه شيدي ۽ کٽياڻ ملڪ ڀلي مڪا شمسا اکيون کولو ملڪ واه شيدي واه واه شيدي واه شيدي ۽ کٽياڻ واه کٽياڻ واه واه شيدي جي بچڻ ٻئي ڀلا پاڙا اڳيان دريا واه شيدي واه لڳاتار کٽياڻ لڳاتار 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 نعره حيدري نعره حيدري واه کٽياڻ واه واه شيدي واه واه شيدي واه 500 رپيا بل آ ڳالهه امجد شيدي جو ولي لال جان خان جو عام مختيار آ شيدي ۽ کٽياڻ. ڀلي عمل ٿئي هي به ٿئي ڪو تون اچي ڪو ڪون ٿئي ڀئي ٻه نه هي به ٿئي. غفور عبدو نڪري ٿو اچي ها. ڀلي نڪري هڪ جوڙي نڪري ته سڏڪو. شيدي ۽ کٽياڻ ڀلي تهين مان سگهتا اکيون کولي ڏسو ادا ٻيا هيٺ ويو بجلي هيٺ وي لال جو 500 روپيا بل آ. بجلي واه شيدي آ تڏهن ڪي مير سنگهه ڀنڀرو مير سنگهه ڀنڀرو ڪائي تار سان مٿاهي بڻجو ڪئي ڀائر ڀلا پهلوان واه شيدي واه شيدي ۽ کٽياڻ ٻئي نوان جوان ڪيٽو لڳو پيو آهي باء باء تي واه شيدي واه شيدي کٽياڻ ٻئي نوان جوان. ڪنڊاڻي صاحب جو ٿورائتو آهيان. سيد زاهد ڀائي جيڪو اسان جو ليڊر آ ڀلا شيدي ۽ کٽياڻ اکيون کولي امڙ کي کٽياڻ جي ۽ شيدي جي راشدي آ شيدي ۽ کٽياڻ لا راشدي آ شيدي لا لڳي ڪنيا بچي ٿو لا کٽياڻ آ لا راشدي آ اچي سيد عياش آ. اسماعيل ملڪ ورت با ملڪ به ڪري ڪر سٺو ئي آ اچڻ لڳ ملڪ به ها تائين ملڪ ٿي وي ته نڪرو ته اسان رابطا اسان وڏو ڪير اچھا املا هن عبد چانڊيو ۽ طالب هي قتل ڪيو عيسو مڱريو عبد جي نالي اسماعيل مڱريو شيدي هيڏانهن سيد اياز شاهه ملاح ۽ سيد جو مقابلو. نا سيد آ سيد جو مقابلو. قدر ۾ طالب ابڙو طالب هلو پهلوان آ. ادا بهار کي انعام ڏيو. پهلوان آ قدر جو ڏاڏي جو شيدي کي انعام ڏيو دل کولو ڀلو پهلوان آ. ٺٽي جو آ ڏاڏي کي انعام ڏيو دل کولو هيڏا سيد ۽ ملاح انعام ڏيو بجلي کي ادا هيٺ ويهو واه سيد آ سيد ۽ ملاح ملاح پهرين مقام سخت آ قدر کي بجلي واه واه سيد واه سيد ۽ ملاح هٿ ويا پيا سيد ۽ ملاح آيا. انعام ڏيو. عياشا ۽ ملاح باسيرا باسيرا لڳي تاڙي سيرا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي باسيرا سيد عياشا سائين شوق پر سيد صابرين ملاح ڪون ڇڏيو واسيرا هيڏا جان من مڱريو هيڏا بالم ڀيل عبد چانڊيو قبر جو زمين شيديو اسماعيل مڱريو ۽ سيد کي نام دل کولي جو بالم ڀيل عبد چانڊيو غفور چانڊيو جانان مڱريو ٻئي ڀيڙا پهلوان هيڏا چڪور مڱريو ۽ سيد شاڪر شاهه واهه غفور واهه غفور ۽ جان من مڱريو ٻئي ڀيڙا پهلوان چئن نمبر جا واهه چانڊيو واهه چانڊيو وارا مڱريو مڱريو بچي پيو واهه چانڊيو واهه چانڊيو ۽ مڱريو ملڪ ڪوئي بابا سگتا ادا ملڪ گڏا چانڊيا چانڊيا نه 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 چانڊيا نه نه چانڊيا يا ملڪ گڏا ادا ادا ملڪ گڏا چانڊيا. جانو مڱريو ۽ غفور چانڊيو انهيء بعد ۾ بادل مري پيرا چانڊيو ۽ مڱريو بادل ڀير عبد چانڊيو واه واه چانڊيا واه مڱريو ۽ چانڊيو نماز جاري آ چانڊيو جو ۽ مڱريو جو حملو جاري آ واه چانڊيا واه چانڊيو ۽ مڱريو ملڪ ڪوئي بابا سخت آ واه مڱريا واه مڱريو ۽ چانڊيو سهرو قدر جو انعام جو سهرو سهرو واه واه مڱريا واه لڳي تاڙي مڱريا واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه مڱريا واه هيڏا ٻارن ڀير. واري ڪهڙي شيء آ ته سائين هلو. چڪور ٻنڀو ۽ سيد شوڪت شاهه قتل ڪيو سيد اياز شاهه جو ته آڏي ۾ دائود رهي آيو آهيان. واه واه چڪور ٻنڀڙا واه چڪور ٻنڀڙو سيد شوڪت شاهه مارو سيد شوڪت شاهه هيڏانهن لالو فقير جويو عبدالقمر.